قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. بۈگۈنكى دەرسىمىزنى قولىمىزدىكى مۇسھەپ تەرتىپىدە 91-سۈرە بولغان ۋەششەمسى سۈرىسىدىن باشلايمىز. بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها. كۈن بىلەن قەسەم، ئۇ كۈن ئۆزىنىڭ يورۇقلۇقىنى ئىنسانىيەت دۇنياسىغا، كائىناتقا چاچقان ۋە ئاچقان چاغدا. والشمس وضحاها. أي ضوئها وإشراقها دەپتۇ. كۈن بىلەن قەسەم ۋە ئۇ كۈننىڭ يورۇقى بىلەن قەسەم. والقمر إذا تلاها. ئاي بىلەن قەسەم، ئۇ ئاي ئۇ كۈنگە ئەگەشكەن چاغدا ياكى ئاي كۈننى تىلاۋەت قىلغان چاغدا. تىلاۋەت تەلادىن كېلىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا كۈن بىلەن، كۈننىڭ يورۇقى بىلەن ۋە ئاي بىلەن ۋە ئاينىڭ كۈننى تىلاۋەت قىلغىنى بىلەن قەسەم قىلماقتا. هو الذي جعل الشمس ضياء والقمر نورا. ئۇ ئاللاھكى كۈننى يورۇقلۇق قىلدى. يورۇقلۇقنىڭ مەنبەسى قىلدى. ئاينى كۈننىڭ نۇرىنى ئالىدىغان نۇر قىلدى. كۈننىڭ نۇرى ئۆزىنى، نۇرىنى ئۆزىدىن ئالىدۇ. ئايدىكى يورۇقلۇق بولسا كۈننىڭ نۇرىنىڭ ئۇنىڭغا چۈشكەن بىر شويلىسى. والقمر إذا تلاها. تلاها تىلاۋەت، ئوخشاش بىر مەسدەردىن كېلىدۇ. والقمر إذا تلاها دېگىنى شۇ، بۇ كەلىمىنىڭ لۇغەت مەنىسى بىلەن ئېلىپ ئېيتقاندا، ئاينىڭ ئۆزىنىڭ يورۇقلۇقىنى ئۆزىدىن ئەمەس، كۈندىن ئالىدىغانلىقى. كۈندىن ئېلىپ، ئېنىڭدىن كېيىن مەۋجۇداتقا بېرىدىغانلىقى. بۈگۈنكى كۈندە دۇنيادا ئىلمىي ئالەم شۇنى ئىسپاتلىدىكى، بىز يەۋاتقان يېمەك ۋە ئىچمەكلەرنىڭ ھەممىسىنىڭ تەمىنىڭ ۋە رەڭگىنىڭ ئايدىن كېلىدىغانلىقى. ئىسسىقلىق، سوغۇقلۇق، ئۇنى پۇشۇرۇش، يېتىلدۈرۈش كۈندىن كېلىدىغانلىقى. ئەمما بۇلارنىڭ رەڭلىرىنىڭ، تەملىرىنىڭ ئايدىن كېلىدىغانلىقىنى ئۇقتۇرىدۇ. والقمر إذا تلاها دىكى تلا، ئۇنداقتا ئاي كۈننىڭ يورۇقىدىن ئېلىپ، شۇ يورۇقلار بىلەن كائىنات ۋە مەۋجۇدىيەتنىڭ ئوزۇقلۇقلىرىنىڭ رەڭگىنى، تەمىنى، پۇرىقىنى كەلتۈرىدىغان بولغاندەك، تىلاۋەت، قۇرئانى كەرىمنى ئوقۇپ، قۇرئانى كەرىمنىڭ خۇددى ئاي كۈننىڭ يورۇقىدىن ھەر نەرسىنى ئالغاندەك، قۇرئانى كەرىمنىڭ نۇرىدىن پايدا ئېلىپ، ئېنىڭدىن كېيىن ئۇ نۇرى ئىلاھىي بىلەن، تىلاۋەتتىن ئىبارەت بولغان نۇرى ئىلاھىي بىلەن خۇددى ئايغا ئوخشاش باشقىلارغا تەئەم، پۇراق ۋە رەڭ بېرەلىگەندىلا، ئېنىڭدىن كېيىن تىلاۋەتنىڭ مەناسى ئۆز مەنىسىنى تاپقان بولىدۇ. والقمر إذا تلاها. ئۇنىڭ ئۈچۈن تىلاۋەت، قۇرئانى كەرىمنىڭ تىلاۋىتى، ئىنساندىكى تىلاۋىتىنىڭ مەنىسى بۇ. ئاينىڭ كۈننى تىلاۋەت قىلغىنى، كۈننىڭ نۇرىنى ئېلىپ، شۇ نۇر ئارقىلىق تەم، رەڭ ۋە پۇراق بەرگىنىدۇر. والليل إذا يغشاها. والقمر إذا تلاها والنهار إذا جلاها. كۈندۈز بىلەن قەسەمكى، ئۇ كۈندۈز ئۆزىنىڭ يورۇقى بىلەن، كۈندۈزلۈكى بىلەن كائىنات ۋە مەۋجۇدىيەتكە جىلۋە قىلسا. جىلۋە قىلدى دەيمىز بىزدىن بارغۇ. گۈزەل بىر كۆرۈنۈش، گۈزەل بىر تەسەۋۋۇر، گۈزەل بىر سۈرەت ۋە ياكى بولمىسا كۆپىنچىسى بۇنى توزغا ئىشلىتىدۇ ۋە ياكى بولمىسا گۈزەل بىر قۇشلارغا ئىشلىتىدۇ. جىلۋە قىلدى دەيمىز. ياكى بولمىسا ئاغماق ئاتلارغا ئىشلىتىلىدۇ. بۇ بىر كىنايە ئەدەبىيات. والنهار إذا جلاها دېگىنى كۈندۈز ئۆزىنىڭ يورۇقلۇق كۈندۈزلۈكى بىلەن كائىناتنى ياپسا، كائىناتقا تەجەللى قىلسا. ياكى كېچىنىڭ زۇلمىتىنى ئۆز يورۇقى بىلەن يورۇتسا. والليل إذا يغشاها. كېچە بىلەن قەسەمكى، ئۇ كېچە يغشاها، ئۆز قاراڭغۇلۇقى بىلەن كۈننىڭ يورۇقلىرىنى، كۈندۈزنىڭ تەجەللىسىنى، جىلۋىلىرىنى قاپلىسا، يەنى ياپسا. والسماء وما بناها. ئاسمان بىلەن قەسەمكى، ۋە ئۇ ئاسماننى بىنا قىلغان ئېلېمېنتلىرى بىلەن قەسەم. والأرض وما طحاها. كېچە بىلەن قەسەم ۋە ئۇ كېچىنى، كېچە دېدىم. زېمىن بىلەن قەسەم ۋە ئۇ زېمىننى يايغان نەرسە بىلەن قەسەم. زېمىننىڭ ئېلېمېنتى بىلەن قەسەم. ونفس وما سواها. ۋە ئىنساننىڭ جېنى بىلەن قەسەم ۋە ئۇ جاننى سۈرەتكە ئەپ كەلگەن ئومۇمىي باراۋەرلىكى بىلەن، شەكلى بىلەن قەسەم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە بىر، ئىككى، ئۈچ، تۆت، بەش، ئالتە، يەتتە، سەككىز، توققۇز نەرسە بىلەن قەسەم قىلدى. كۈن ۋە كۈننىڭ يورۇقلۇقى. ئەي ئىنسان، كۈن ۋە كۈننىڭ يورۇقلۇقى ساڭا شاھىت بولسۇن. سەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ساڭا ۋە سېنىڭ قىلمىش ئىش ھەرىكەتلىرىڭگە شاھىت بولمايدىغان ھېچقانداق بىر ئورۇن تاپالمايسەن. مەسىلەن، كۈن ساڭا شاھىت بولىدۇ. كۈندۈزى كۈننىڭ يورۇقلۇقى ساڭا شاھىت بولىدۇ. ئاي ساڭا گۇۋاھ بولىدۇ. ئاينىڭ كۈننى تىلاۋەت قىلىش ئارقىلىق ئەشيالارغا رەڭ ۋە تەم ۋە پۇراقلىق بېرىشى ساڭا شاھىت بولىدۇ. كۈندۈزنىڭ جىلۋە قىلىشى ساڭا شاھىت بولىدۇ. كېچىنىڭ كۈندۈزنى يېپىشى ساڭا شاھىت بولىدۇ. ئاسمان ۋە ئاسماننىڭ بىنالىرى ساڭا شاھىت بولىدۇ. زېمىن ۋە زېمىننىڭ يېيىلغانلىقى ساڭا شاھىت بولىدۇ. ئۇنداقتا سەن، ئەي ئىنسان، ئاللاھنىڭ رۇخسىتىسىز بىر ئىش قىلماقچى بولساڭ، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا قارشى بىر ئىش قىلماقچى بولساڭ، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا ئاسىيلىق قىلماقچى بولساڭ، كۈندىن باشقا بىر كۈن تاپ. كۈننىڭ يورۇقلۇقىدىن باشقا بىر يورۇق تاپ. ئايدىن باشقا بىر ئاي تاپ. كۈندۈزدىن باشقا بىر كۈندۈز تاپ، كېچىدىن باشقا بىر كېچە تاپ، سېنى قاپلاپ تۇرغان ئاسماندىن باشقا، ئاسماننىڭ تېگىدىن باشقا بىر يەر تاپ ۋە سەن ئۇنىڭ ئۈستىدە تۇرۇۋاتقان، ياشاۋاتقان زېمىندىن باشقا بىر يەر تاپ. ونفس وما سواها. ئۇنى قىلىش ئۈچۈن تېخى نەپسىڭ، ئۆزۈڭنىڭ نەپىسىڭ ۋە تەنەپپۇسۇڭ، ئۇمۇ سېنىڭ ئەمەس، شۇ بىر نەرسىنى تاپكى، ئېنىڭدىن كېيىن گۇناھ ئىشلە. بۇلارنىڭ ھەممىسى شاھىت. ئۇنىڭ ئۈچۈن سەن، مەن ھېچقانداق بىر ئادەم كۆرمىگەن يەردە، ھېچقانداق بىر مەخلۇق كۆرمىگەن يەردە، ھېچقانداق بىر شاھىتنىڭ شاھىتلىقى ئۆتمىگەن، بولمىغان، تېپىلمىغان يەردە قىلىمەن دېمە. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئايەتلەر ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قەسەم قىلغان ئايەتلەر ۋە بىزگە شاھىتلىق قىلىدىغانلىقىنى بىلدۈرگەن ئايەتلەر. ئىنسان بەدىنىنى تىكەن-تىكەن قىلىدىغان، ئىنسان بەدىنىنى يۈرگۈندۈرىدىغان، شۈركۈندۈرىدىغان ئايەتلەر. بۇنداق ئىش نەدە بار؟ ئىنسان ئۇ قەدەر ئاجىزكى، ئۇنىڭ ئۈچۈن سەن بىر ئىشنى قىلماقچى بولساڭ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ شاھىتلىرىنى مۇداخىل بولىدىغانلىقىنى ئەسلە ۋە ئېنىڭدىن كېيىن قىل دېدى. فألهمها فجورها وتقواها. قەسەمنىڭ جاۋابى شۇكى، ئەي ئىنسانلىق، شۇ نەرسىلەر ساڭا شاھىت بولسۇن. ساڭا كۈن شاھىت بولسۇن، كۈننىڭ يورۇقلۇقى شاھىت بولسۇن، ئاي شاھىت بولسۇن، كۈندۈز شاھىت بولسۇن، كېچە شاھىت بولسۇن، ئاسمان شاھىت بولسۇن، زېمىن شاھىت بولسۇن. بەزى چاغدا ئادىشىپ، تالىشىپ، بەزى نەرسىنى قىلغان بىلەن ئۆزۈڭنىڭ جېنى شاھىت بولسۇن، بەدەنلىرىڭ شاھىت بولسۇن. اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. يوم تشهد عليهم ألسنتهم وأيديهم وأرجلهم بما كانوا يعملون. بۇلارنىڭ ھەممىسى شاھىت بولىدۇ دەيدۇ ئاللا. شاھىت بولغان ئىكەن، ئەي ئىنسان، شۇنى بىلگىنكى، فألهمها فجورها وتقواها. ئەلبەتتە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ جانغا، ونفس وما سواها، ئۇ جاننىڭ فاجىرلىقىنى ۋە ئۇ جاننىڭ تەقۋالىقىنى ھەم ئاللا ئۇ ئىنسانغا ئىلھام قىلدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساننى ياراتقان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئىنساننىڭ خېمىرىغا، ئۇ ئىنساننىڭ فىترىتىنى، ئىرادىسىنى، ۋىجدانىنى، مەلىكىي قۇۋۋىتىنى قانداق ئورۇنلاشتۇرغان بولسا، ئۇ مەلىكىي قۇۋۋەتكە قارشى فۇجۇر، ئۇ ئىنساننىڭ ھايۋانىي قۇۋۋىتىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەنە شۇنداق ئورۇنلاشتۇردى. ئۇنىڭ ئۈچۈن ئىنساننىڭ ئىچكى دۇنياسىدا ئىككى تۈرلۈك كۆچەت ياتماقتا. مىسال، بىرى گۈل گىياھ، پۇرىقىمۇ ياخشى، شەكلىمۇ ياخشى، تەمىمۇ ياخشى، ھەر نەرسە ياخشى بولغان بىر چېچەك. ۋە يەنە بىرسى، ئېنىڭ شەكلىمۇ ياخشى ئەمەس، پۇرىقىمۇ ياخشى ئەمەس، تەمىمۇ ياخشى ئەمەس بىر چېچەك. بۇ بىر مىسال. ئەي ئىنسان، سەن بۇ ئىككىسىنىڭ قايسىسىنى سۇغارساڭ، قايسىنىڭ ئاستىغا سۇ قۇيساڭ، ئۇ سېنىڭ بەدىنىڭدە، ئەمەلىي ئىش ھەرىكەتلىرىڭدە شۇ جىلۋە قىلغان بولىدۇ. تەمى ياخشى، رەڭگى ياخشى، پۇرىقى ياخشى بولغان كۆچەتنى سۇغارساڭ، سېنىڭ ئەمەلىي ئىش ھەرىكىتىڭ ۋە يۈزۈڭ، بەدىنىڭ، سۆزۈڭ ۋە ھەرىكەتلىرىڭدە ئۇ جىلۋە قىلىدۇ. ئەمما ئىككىنچى ئېنىڭ زىددى بولغان، تەمىمۇ ياخشى ئەمەس، كۆرۈنۈشىمۇ ياخشى ئەمەس، سېسىقچىلىق بولغان، پۇرىقىمۇ ياخشى ئەمەس بولغان ئۇ كۆچەتنى سۇغارساڭ، ئۇ سېنىڭ تاشقى بەدىنىڭگە، ئىش-ھەرىكەت ۋە سۆز ھەرىكەتلىرىڭگە ئۇ جىلۋە قىلغان بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن تاللاش سېنىڭ دەيدۇ ئاللا. بىرى مەلىكىي قۇۋۋەت، يەنە بىر تىلىدىن ئېلىپ ئېيتقاندا. مەلىكىي قۇۋۋەت، ئۇ ئىنساننىڭ پىترىتى، ۋىجدانى. نېمە ئۈچۈن مەلىكىي قۇۋۋەت پىترىتى؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پىترەتنى دىنىل قەييىم دېدى. مۇستەھكەم دىن دېدى. فأقم وجهك للدين حنيفا فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله ذلك الدين القيم. بۇنى مەلىكىي قۇۋۋەت دېسەكمۇ بولىدۇ. ئىنساننىڭ ۋۇجۇدىدىكى پاك پىترەت، مۇستەھكەم دىن دېسەكمۇ بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئىنسان ئەگەر ئۇنى كۈچلەندۈرگەن تەقدىردە، پىترىتىنى ساقلىغان تەقدىردە، پىترىتىنى كۇپۇر بىلەن، گۇناھ مەئسىيەت بىلەن ياپمىغان تەقدىردە، ئۇنىڭ ئۈستىنى ئورىمىغان تەقدىردە، ئۇ تەرەققىي قىلىدۇ-دە، ئۇ ئىنساننى مالائىكىلەردىن ئۈستۈن قىلىدۇ. ئەگەر ئۇ ئىنساننىڭ ئىچىدىكى ھايۋانىي، شەھۋانىي قۇۋۋەت بولغان پىسق-پۇجۇرنى، پاجىرلىق قىلىش ئارقىلىق، ئەسلى پىترىتىنى، دىنۇل قەييىم بولغان پىترىتىنى يېپىش ئارقىلىق نېمە بىلەن ياپىدۇ؟ پاجىرلىق بىلەن، كاپىرلىق بىلەن، پاسىقلىق بىلەن، گۇناھ مەئسىيەت بىلەن، ئاللاھقا قارشى تۇرۇش بىلەن، شەيتانىيلىق بىلەن ياپقان تەقدىردە، ئۇ ئىنسان شەيتاننىڭ ئەگەشكۈچىلىرىدىن بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسانغا دەۋاتىدۇكى، ئەي ئىنسان، بىز سېنىڭ نەپسىڭگە مانا مۇشۇنداق بىر ئىككى كۆچەت ۋە ياكى بولمىسا ئىككى دەريا ۋە ياكى بولمىسا ئىككى خىل قۇۋۋەت بەردۇق. شۇنىڭ بىلەن بىرگە ساڭا ئىرادە بەردۇق، ۋىجدان بەردۇق. تاللاش ئىرادىسى. خالىساڭ ئۇنى تاللا، خالىساڭ بۇنى تاللا. دەپ بولاپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنە قەسەمنىڭ جاۋابىدا بۇ فەئەلھەمەھا فۇجۇرەھا ۋە تەقۋاھانىڭ يەنە شەرھىسىنى، ئىزاھاتىنى بېرىدۇ. نېمە دەيدۇ ئاللا؟ قەد ئەفلەھە مەن زەككاھا ۋە قەد خابە مەن دەسساھا. دەپ بولاپ، دەيدىكى ئاللا، ھەقىقەتەن نىجات تاپتى ئۇ نەپسىنى پاكىز قىلغانلار. ۋە قەد خابە مەن دەسساھا. ۋە زىيان تارتتى. كىم ئۇ؟ ئۇ نەپسىنى گۇناھ مەئسىيەتلەر بىلەن ئەسلى پىترىتى، ۋىجدانىنىڭ ئۈستىنى كىرلەتكەنلەر. قەد ئەفلەھە مەن زەككاھا، قەد ئەفلەھەل مۇئمىنۇن، ئەللەزىنە ھۇم فى سالاتىھىم خاشىئۇن، ۋەللەزىنە ھۇم ئەنىل لەغۋى مۇئرىزۇن، ۋەللەزىنە ھۇم لىززەكاتى فائىلۇن. قەد ئەفلەھە مەن زەككاھا، قەد ئەفلەھە لىززەكاتى فائىلۇن. مانا بۇ يەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساننىڭ ئۆزىنىڭ نەپسىگە بەرگەن دەرەخنىڭ قايسىسىنى سۇغارسا ياخشى بولىدىغانلىقى، قايسىسىنى سۇغارسا يامان بولىدىغانلىقىنى ئۇقتۇرۇپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قەد ئەفلەھەل مۇئمىنۇن. مۇئمىنلەر نىجات تاپتى. كىم ئۇ مۇئمىنلەر؟ مانا مۇشۇ يەردىمۇ ئەفلەھە، قەد ئەفلەھەدىمۇ ئەفلەھە. كىم ئۇ مۇئمىنلەر؟ ئەللەزىنە ھۇم فى سالاتىھىم خاشىئۇن. ئۇلار ئاللا بىلەن بولغان ئالاقىسى بولغان نامازدا ئەمىنىپ تۇرۇپ، ئاللاھقا بولغان سۆيگۈ مۇھەببىتىنى ئىزھار قىلىپ تۇرۇپ ئېگىلىدىغانلار ۋە سەجدە قىلىدىغانلار. ۋەللەزىنە ھۇم ئەنىل لەغۋى مۇئرىزۇن. ۋە ئۇلار شۇنداق بىر ئىنسانلاركى، ئۇلار دۇنيا ۋە ئاخىرىتىگە كېرەكسىز بولغان ئىش ۋە ھەرىكەتلەردىن ئۇزاق بولغۇچىلاردۇر. ۋەللەزىنە ھۇم لىززەكاتى فائىلۇن. ۋە ئۇلار زاكاتنى قىلغۇچىلاردۇر. زاكاتنى بەرگۈچىلەردۇر ئەمەس، زاكاتنى قىلغۇچىلاردۇر. باشقا ئايەتلەرنىڭ ھەممىسىدە زاكات كەلگەن يەردە وآتوا الزكاة ويؤتوا الزكاة دەپ كېلىدۇ. نېمە ئۈچۈن بۇ يەردە والذين هم للزكاة فاعلون دېدى دېسە، بۇ زاكات ئەمەس بۇ. يەنى ئۇلار ئۆزلىرىنىڭ ئىچكى دۇنياسىنى پاكلاش ئۈچۈن، والذين هم للزكاة، پاكلاش ۋە پاكلىنىش ئۈچۈن ئاكتىپ بولغۇچىلار. پاكلاشنى ئۇلارنىڭ ئەمەلىي قىلغۇچىلار ئۇ. تەبىئىيكى، زاكاتنىڭ ئىنساننى پاكلاش مەنىسى ھەم مەۋجۇت. بۇ يەردە زاكات ئەمەس، پاكلاش مەنىسىدە. خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. ئەي پەيغەمبەر، ئۇلارنىڭ سەدىقىلىرىنى قوبۇل قىل. ئۇلارنىڭ ماللىرىدىن سەدىقە ئال. ئۇلارنىڭ ماللىرىدىن ئۇلارنىڭ ئىمانىنىڭ سەمىمىي راستچىللىقىنى بىلەلەيدىغان، ئېنىڭ ئالامىتى بولغان سەدىقە ئال. تطهرهم. ئۇ سەدىقە ئارقىلىق ئۇلارنى پاكلىغايسەن، وتزكيهم. تطهر ماددىي پاكىزلىق. وتزكيهم مەنىۋى پاكىزلىق. نېمە ئۈچۈن تطهر ماددىي پاكىزلىق؟ إن الله يحب التوابين ويحب المتطهرين. ويسألونك عن المحيض قل هو أذى فاعتزلوا النساء في المحيض ولا تقربوهن حتى يطهرن فإذا تطهرن فأتوهن من حيث أمركم الله إن الله يحب التوابين ويحب المتطهرين أو مطهرين. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ يەردە ئاياللارنىڭ ئايلىق مۇناسىۋىتىنى، ئايلىق ئەھۋالىنى بايان قىلغان ئايەتتە، بۇنداق شارائىتتا ئۇلار بىلەن يېقىنچىلىق قىلىشنىڭ ياخشى ئەمەس ئىكەنلىكىنى، ئۇلار بىلەن يېقىنچىلىق قىلىشنى چەكلىگەن ئايەتنىڭ ئۆزىدە ئەڭ ئاخىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ويحب المتطهرين دېدى. بۇ ئاياللارنىڭ بەدىنىگە مۇناسىۋەتلىك بىر ئايەت ئىدى. وتزكيهم، بۇ مەنىۋى پاكىزلىق. مانا مۇشۇ يەردىكى قد أفلح من زكاها دېگەن ئايەتتە دېگەندەك. وقد خاب من دساها. من دساهادىكى دساها ئىلگىرى دەپ ئۆتكىنىمىزدەك گۇناھ مەسىيەت بىلەن، خاتالىقلار بىلەن، ئاللاھقا بولغان، ئاللاھنىڭ ئەمىرلىرىنى تۇتماسلىق، ئاللاھقا تۇغيان قىلىش، ئاللاھقا ئىسيان قىلىش ئارقىلىق ئۆزىنىڭ ئىچكى دۇنياسىنى كىر قىلغان ئىنسان زىيان تارتتى. سۈرە مۇتەففىفىندە ھەممىمىزگە مەلۇم، ويل للمطففين الذين إذا اكتالوا على الناس يستوفون دېگەن بۇ سۈرىدە بىر ئايەت مەۋجۇت. كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. بەلكى ئۇلارنىڭ قەلبلىرىگە مورا بېسىپ كەتتى. كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون. ئانداق بىر نەرسە مورا باستىكى، كەسىپ قىلغان ئىدى ئۇلار. ئۇلارنىڭ قىلمىش ھەرىكەتلىرى، قىلغان ناچارلىقلىرى، قىلغان گۇناھ مەسىيەتلىرى ئۇلارنىڭ قەلبلىرىنى قارىدىدى، مورا باستى دېدى ئاللا. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن ھەدىستە شۇنداق كېلىدۇكى، النظر سهم من سهام إبليس. بۇ، مەسىلەن، نامەھرەملەرگە قاراش توغرىسىدا دېيىلگەن ھەدىس. ئومۇم گۇناھ مەسىيەتنىڭ ھەممىسى مۇشۇ ئۆلچەم بىلەن ئۆلچەنسە بولىدۇ. نامەھرەملەرگە قاراش، كۆزلىرىنى كونترول قىلماسلىق، كۆزلىرىنى قويۇۋېتىش، قالىمىسى خۇمار بولۇپ قېلىشتىن ئىبارەت بولغان بۇنداق نەرسىلەرگە كۆنۈپ قېلىش، بۇ ئىبلىسنىڭ ئوقيالىرىدىن بىر ئوقيا. ئۇنىڭ ئۈچۈن ئىنسان بىر مۇئمىن، بىر مۇسۇلمان ھەرقانداق بىر خاتالىقنى قىلغىنىدا، ئۇ ئىنساننىڭ قەلبىگە بىر خەنجەر ئۇرۇلغان بولىدۇ. يا ئوقيا ئېتىلغان بولىدۇ. ئوقيا ئېتىلغان بولىدۇكى، ئۇ گۇناھ مەسىيەت تەكرارلانغاندا، ئۇ ئىنساننىڭ قەلبى ئۇ ئوقيانىمۇ، ئۇ خەنجەرنىمۇ سەزمەيدىغان بولىدۇ. چۈنكى جاراھەتلەنگەن بولىدۇ. جاراھەتلىنىدىغان يېرى تۈگىگەن بولىدۇ. ھېس قىلىدىغان يېرى ھېس قىلمايدىغان بولىدۇ. بۇنداق شارائىتتا ئۇ ئىنساننىڭ قەلبى قەلبلىكتىن چىقىدۇ. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىنساندا كىچىككىنە بىر گۆش بار. ئەگەر ئۇ ئىنساننىڭ ئۇ كىچىككىنە قەلبىدىكى، كۆكسىدىكى گۆش ئىسلاھ بولسا، بارلىق يېرى ئىسلاھ بولىدۇ. ئەگەر ئۇ گۆش بۇزۇلغان بولسا، بارلىق بەدىنى ئىش ھەرىكىتى بۇزۇلىدۇ، دەپ بولۇپ، «ألا وهي القلب» دېدى. مۇدغە دېگىلىك چىشلەپ تاشلىۋەتكەن گۆش. دەپ بولۇپ، «ألا وهي القلب». بىلىڭلاركى، ئاگاھ بولۇڭلاركى، ئۇ بولىدىغان بولسىمۇ قەلب دېدى. ئۇنىڭ ئۈچۈن ئىنساننىڭ قەلبى داۋاملىق چۆگىلەيدىغان، ئىنساننىڭ قەلبى داۋاملىق چۆگىلەيدىغان بىر تۈگمەنگە ئوخشايدۇ. خاتا كەتمىگەن بولسام، ئىبنۇل قەييۇمۇل جەۋزىينىڭ تەرىپىغۇ دەيمەن. ئۇ شۇنداق بىر تۈگمەنكى، بۇغداي سالساڭمۇ تارتىدۇ، قوناق سالساڭمۇ تارتىدۇ، ئاپا قۇيساڭمۇ تارتىدۇ. ئەمما ئۇنىڭغا نىسبەتەن نىجاسەت ۋە ياكى بولمىسا توپا، تاش قۇيساڭمۇ تارتىدۇ، چىقىرىدۇ. ئەمما بۇ قەلبكە نىسبەتەن بىر نەرسە لازىم. ئۇنداقتا بۇ قەلبىنى نېمە بىلەن سۇغۇرۇشۇڭ لازىم؟ وقد خاب من دساها، قد أفلح من زكاها. بۇ قەلبى نېمە بىلەن سۇغۇرۇش لازىم؟ ئىنسانغا پايدىلىق بولغان بۇغداي، قوناق ۋە ئاپىلار بىلەن چۆگىلىتىش لازىم. ئۇ شۇنداق بىر تۈگمەنكى، زادى بىر نەرسە لازىم. ئۇنىڭ ئۈچۈن ئىنساننىڭ قەلبىدىن ئىبارەت بۇ تۈگمەن، يا قوناق تارتىسەن ئۇنىڭ بىلەن، يا بۇغداي تارتىسەن، يا ئاپا تارتىسەن، ساڭا پايدىلىق بولغان نەرسىنى تارتىسەن. ساڭا پايدىلىق بولمىغان نەرسىنى سالدىڭمۇ، نىجات تاپىسەن. ئەگەر ئۇنى سالمىغان تەقدىردە، ئېنىڭ زىددى بولغان تاش ۋە ياكى بولمىسا ئەخلەت، شۇنىڭغا ئوخشاش نەرسىلەر تارتقان بولىسەن ئۇنىڭدا. چۈنكى ئۇ توختىماي چۆگىلەپ تۇرىدىغان تۈگمەن. شۇنىڭ بىلەن بىرگە ئىنساننىڭ قەلبى بىر ئىستاكانغا ئوخشايدۇ. سۈزۈك ئىستاكان. ئۇ ئىستاكانغا سۈت قۇيساڭ، ھەسەل قۇيساڭ ۋە ياكى بولمىسا گۈزەل نەرسىلەرنى قۇيساڭ، ئۇ جىلۋە قىلىپ تۇرىدۇ، ئۇ ساڭا پايدىلىق. ئەمما ئۇ ئىستاكانغا نىجاسەت قۇيساڭ ياكى ئىچىملىك قۇيساڭ، مەست قىلىدىغان ئىچىملىكلەر، ئۇ ھەم جىلۋە قىلىدۇكى، ئۇ ۋاقىتتا ئۇ ئىستاكاننى قايتا-قايتىدىن دېزىنفېكسىيە قىلىپ يۇمىساڭ، ئىشلەتكىلى بولمايدىغان بولىدۇ. مانا بۇ شۇنىڭ مىسالىغا ئوخشايدۇ، دەيدۇ. كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسانغا بېرىلگەن بۇ خۇسۇسىيەتنى زىكىر قىلغاندىن كېيىن، ئىنسانىيەت تارىخىدىكى ئۆزىنىڭ نەپسىنى، ئۆزىنىڭ ئىچكى دۇنياسىنى پاكلاش ئەمەس، ئىچكى دۇنياسىنى شەھۋانىي ۋە شەيتانىي ھاۋايى ھەۋەسلىرى بىلەن كىرلەتكەن بىر شەخس ۋە بىر مەدەنىيەت، بىر پىكىر تەسەۋۋۇردىن بىزگە خەۋەر بەرمەكتە. كذبت ثمود بطغواها. سەمۇد يالغانغا چىقاردى، بطغواها، ئۇ سەمۇد قەۋمىنىڭ ھەددىدىن ئېشىش سەۋەبى بىلەن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئايەتلىرىنى، بۇ ئىشارەتلىرىنى سەمۇد قەۋمى ئۆز ئۈستىگە ئالمىدى. بۇ ئايەت، بۇ ھەقىقەتلەرنىڭ ئۈستىنى ئۆزىنىڭ تۇغيانلىرى بىلەن ياپتى، ئىنكار قىلدى، يالغانغا چىقاردى. إذ انبعث أشقاها، بىر ۋاقىتتىكى قوزغىدى. ئۇ سەمۇد قەۋمىنىڭ ئەڭ شەقىسى ئىنسانلارنى قوزغىدى. سەمۇد قەۋمىگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىر تۆگىنى ئايەت قىلىپ بەرگەن ئىدى ۋە دېگەن ئىدىكى، بۇ تۆگىگە يېقىن كەلمەڭلار. بۇ تۆگە سىلەرگە بولغان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئايەت بىر مۆجىزىسى. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن، ولكم شرب يوم معلوم. سىلى بىر كۈن ئىچىڭلار بۇ قۇدۇقتىن، بۇ تۆگە بىر كۈن ئىچسۇن. دېيىش ئارقىلىق ئۇ تۆگىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارغا مۆجىزە قىلغان ئىدى. ئۇلارنىڭ ئىچىدىن چىققان شەقىدىن بىرسى ئۇلارنى ئىنقىلاب قوزغىدى دەيدۇ. يا ئۇنداق بولامدۇ بۇ؟ بۇ قانداق ئىش بۇ؟ بىر كۈن بۇ ئىچسە، بىر كۈن بىزنىڭ سۈيىمىزنى بۇ ئىچىۋالسا، بۇ قانداق ئەھۋال بۇ؟ دەپ ئادەم قوزغىدى. بۇ تۆگىنى يوقىتىشقا. بۇنىڭ ئىسمى قۇدار ئىبنى سالىپ دەپ رىۋايەت قىلىنىدۇ. ئىسمى نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، أشقاها، بىر شەقىي ئىنسان. فقال لهم رسول الله ناقة الله وسقياها. ئۇلارغا ئۇلارنىڭ پەيغەمبىرى شۇنداق دېدى: ناقة الله وسقياها. ئۇنداق قىلماڭلار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تۆگىسىنى خالىي قوياڭلار. راھەت قوياڭلار. وسقياها، ئېنىڭ سۇ ئىچىشىنى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەلگىلەپ بەرگەن، بىر كۈن ئۇ ئىچىدۇ، بىر كۈن سىلەر ئىچىسىلەر دېگەن بويىچە، بۇنى راھەت قوياڭلار. بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سىلەرگە بەرگەن بىر مۆجىزىسى دەپ، ئۇلارنىڭ پەيغەمبىرى بولغان سالىھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارغا ئەنە شۇنداق ئاگاھلاندۇرۇش بەردى. فكذبوه فعقروها. ئۇلار ئاڭلامدىغان. فكذبوه دىكى فە شۇ. ئۇلار ئاڭلامدىغان. تىرناق ئىچىدە. كذبوه. ئۇلار ئۆزىنىڭ ئىچكى دۇنياسى، ئىچكى دۇنياسىدىن بولغان ئەينىكى، قەلب دۇنياسىدىن بولغان ئەينىكى، ھەقنى ھەق، ناھەقنى ناھەق كۆرىدىغان بۇنداق خۇسۇسىيەتنى يوقاتقان ئىدى. ئۇلارنىڭ قەلبى بۇزۇلغان ئىدى، چىرىكلەشكەن ئىدى. ھەقنى كۆرەلمەيدىغان بولغان ئىدى. بل ران على قلوبهم ما كانوا يكسبون. ئۇلارنىڭ كەسىپ قىلغان تۈپەيلىدىن ئۇلارنىڭ كەسپى، ئۇلارنىڭ قەلبىي خۇسۇسىيىتىنى، ئەينەكتىكى رولىنى يوقاتقان ئىدى. گۇناھ مەسىيەتلەردىن ئىبارەت چاڭ-توزان ئۇلارنىڭ ئۈستىگە قاپلىغان ئىدى، قەلبلىرىنىڭ ئۈستىگە. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن ئۇلار فكذبوه، ئۇ پەيغەمبەرنى ھەم ئىنكار قىلىشتى. فعقروها، ئېنىڭدىن كېيىن ئۇ تۆگىنى پارە-پارە قىلىشتى. ئەقەر دېگەن بىر ھايۋاننى پۇتلىرىنى باغلاپ، ئېنىڭدىن كېيىن بوغۇزلىماستىن پۇت-قوللىرىنى ئۇرۇپ، چېقىپ، بولقا بازغانلار بىلەن كېسىپ تاشلاپ، ئاشۇنداق ۋەھشىيلەرچە ئۆلتۈرۈشنى دەيدۇ ئەرەبتە. مانا بۇلار ئەنە شۇ عقر يعقر عقروها دىكى لەپزىنىڭ مەناسىغا مۇتابىق بىر شەكىلدە ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مۆجىزىسى بولغان ئۇ تۆگىنى ئەنە شۇنداق ئۆلتۈردى دەيدۇ. ۋە ئۇ شەقىينىڭ ئارقىسىغا كىرىپ، ئەنە ھەممىسى رازى رىزالىقى بىلەن سۈكۈت قىلىشتى. فدمدم عليهم ربهم بذنبهم فسواها. ئېنىڭدىن كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنىڭ ئۇ گۇناھى سەۋەبى بىلەن، ئۇلارنىڭ رەببى بولغان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنىڭ ئۇ ھەددىدىن ئېشىشى، ئۇلارنىڭ ئىسيان ۋە تۇغيانى تۈپەيلىدىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنىڭ ئۈستىگە ئازابنى ئۈستىمۇ ئۈستىلەپ تاشلىدى دەيدۇ. دمدم. أهلكهم وأطبق عليهم العذاب دەيدۇ. دمر عليهم ربهم بذنبهم. دمدم دېگىنى دمر دېگەن بولىدۇ ۋە ئۇلارنىڭ ئۈستىگە أطبق عليهم العذاب، ئازابنى ئۈستى ئۈستىلەپ چۈشۈردى دېگەنمۇ بولىدۇ دەيدۇ. دمدم دېگىنى أرجف دېگەنمۇ بولىدۇ دەيدۇ. يوم ترجف الراجفة تتبعها الرادفة. دمدم دېگىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۇلارغا ئازابنى ھەسسىلەپ بېرىشى، ئۈستى ئۈستىلەپ ئازاب بېرىشى. چۈنكى ئۇلار ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ مۆجىزىسى بولغان تۆگىسىنى ھەم پۇت-قوللىرىنى كېسىش ئارقىلىق، قۇلاقلىرىنى كېسىش ئارقىلىق ۋە ئۇرۇپ دۇمبالاش ئارقىلىق ئېنىڭدىن كېيىن ئاشۇنداق قىيناپ ئۆلتۈرگەن ئىدى. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ مۆجىزىسى ئايىتى بولغان، پەيغەمبىرىنىڭ مۆجىزىسى ئايىتى بولغان بۇ نەرسىگە قارشى چىققانلىقى ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنىڭ ئۈستىگە شۇنىڭغا لايىق ئازاب بەردى دەيدۇ. ولا يخاف عقباها. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزى ئازاب بەرگەن بولسا، ئۇ ئازابىنىڭ ئارقىسىدىن ئانچە بەك ئەنسىرەپ كەتمەيدۇ. ئېنىڭ ئاقىۋىتىنىڭ، ئىستىقبالىنىڭ نېمە بولىدىغانلىقىغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەنسىرىمەيدۇ، پەرۋا قىلمايدۇ دەيدۇ. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك.